أرسازينات كاتاتور صنيحكم زرزراتي سعب بتشعة حدار زفلمن باستفرالي مسنرؤتات دميق زغنين فيستيفال محبركم إرتراوين نبرت جدا كبابي أنكس من السعودية العرب بعسر تخلت حدار بالعلم معركة تزازيمهم العلوي الأخ منجست إرترا منستر زوباوي من محدار أتو ولدن كال أبرهان تساتفتي أبزو قبر سمينار زي حلف مدرخات كالس حزب إرترا مسرت تبعيهم زلو مدرخات مخانب بمتكاس برازين واغاز ترغاغص ان زتوحسن ناصنت فرنايتي أنصار كل تصابؤتات دوز بله زي صعد مخته حزب منجست إرترا كم زخونه بزرزر أبريهم منستر ولد ميكائيل أسعيبو كلنتناوي لمعتاوي مدباتنا أبتوم وترو زخلعو أب واقع دغازي أتو هاجروين متكلات مركز زجبرون زمرشن مخانون بمبراه أمسايب زعبا زتجبر مدبات لمعتن مختن بسفيحو أرديون كاب تساتفتن زقرب الحتتات مليسون بزي كازي إنجنير ياسين إسماعيل زتبهال زيجا بقندو أمن سياد تساتفت فيستيفال زقنع أقداسي أستمره حبريتا تكنولوجي كم زهبه إتزبصحنا حبريتا بتوساخي أرديوم أزي ربع زمن أب مختن لمعاتن بزبل تيمان 4 معلتات زغصله عمتاوي هاجراوي متخاب أب هلو كنتات هاجر بزتكور سمينار موياوي أستمره نمويان كيان دك أنستيو زنصبارقو قبعتات سنة أباوي مسنرؤتاتن سبورتاوي وددراتن كم أون بهلاون أزناقعن مدبات دميقو كم زغنيه لوخ منستر زينا حبيرام كوميشن بهالن سبورتن أب هاجرنا نزكاة زلو مصنعتي مرمرن دهساسن سنة حبرتسب سنة انتن سنة مريتن زملكت تمرتاوي سمينار كاب شوعتك 17 تحدار أب أسمرا وديبوم أبزي كاب بيت صحفة كوميشن بهالن سبورتن هاجراوي بيت مذكر إيرتران كاب استفلا ليازوباتا ستواتسو أبتي عودي زنتفوك إلى تاس تساتفو مدب نأقدا سنت أبتا عودي ككاد زنحة دهساسن كعتان بيتحي وزلو درجان أك أب أرستات بهلاوي ورشا سنة هوتاون سنة مدراون سنة بايتا بويان كال بوتاتاتن بزملكت بسلايد فيلم استسنه عميقون زرزراون حبريتا قريبوم نتي مبرهي ذهبوا ببروفيسور ألفريدو كوبا زمرحو إيطالياويان كيلاتات أبالات هاجراو بيت مذكر إيرتران أب مسرح داساسن كعتان نزترخبو أقدستي كرستات ناي مللاي زتقاللا استمرو هيبوم نتسمينار زاليو دايركتور هاجراوي بيت مذكر إيرترا دكتور يوسف لفسك ألن إيرتراوي كيلا بروفيسور ألفريدو كوبان أب إيطالياوي كيلا بروفيسور ألفريدو كوبان أب استفلالي بوتاتات بزكاية زلو دهساسن كعتان زرزرن زلو ناي أمايت أشحات عمتات أسرات بالسنة فلتتاوي مجدي نمرقاصو عتب سعري كاير كم زلو نزيادة رخبة دمه اتدهساس مرمراتن كسال مخانو قليصوم أب مزازمة السمينار كوميشنر بهالن سبورتن أمبسادر زمدة تخلى أب زسمعو قال السمينار أب تعودي نزكاد ناي مرمرن دهساسن سرحات زعمق مخانو بمتكاس تأفلتو بتعودي ناب زمرقو زلو من سيات مسغارو أمس أي تمساسالي أستمراوي سمينارات بالسفحة نموداب كم سرحلو الرقاقيتهم مرققات صريت أكبابي مسرت نايتي تعنا حبرتسب نموحاز كازلو تعريوم أتي عمام كوم سرتو مزخون دما أقداسنتو زيادة يعزز أبزوبا قاش باركان زكاة زلو عيو بزملكت أكال مبراتو نزل أخو صبصاب ليديا تخل مريم كتغربيام أبزوبا قاش باركا كوم سرتو كبابي وطعنا نمحيال بجنفر مينستر طعنا استودبا عودة زته بتشعة حداراب كتما بارنتو تقانيعوم دايركتور تجنفر دكتور لول بانتيرغا بزسمعو قال تعنا حبرتسب نموحاس ابزكايد صعري تران ابركتون مشارختي ابط امته كم زوهابو طقيسو كم زما اكل حافشاو صريتا متتاون تتقامنت عين مدري امسفحن الشركنت كعزز ازخاخيروم ابزي ام حدرتين وزوباتاتن كالوت حلفتي اكلات منغستن استرخبلو عوده زته دحر بايتان هلو كونتاتن كم زسرتو حبراو صريت ابتزوبا كمون زمصنه بحر لوط زملكتو وراء تقريبام أب جنفر مينستر تأنات الزوبا حلافي أهدو كبابيا وتأنا أتو عبدو يعقوب أب زغربو تتصاب بزتخايدة تعري 257 عدتات عين مدري كم تواددلن انتغونا جن أب التحاحزان تتك أمنتن كم تتثبيت استقبرلو سلازيكونا عبي أغالبو كوهابو التحساسيبوم تساتفتي أب عدتات زسرح عين مدري بقعاتو كالرقاقت أب كتماتات بفلايكا أب تكالات وهابتي أقلقلوتن محبراوي أقلقلوتن صفتن بقعاتن عين مدري عتوب قططر كقبرلو ماياتن عين ماياتن تريتهم كالرقاقت زبلون كالوتن رئيتوتا تغريبام بزي كازي زاقيت عين مدري زي تأتات وعدتات أب تحت أرقيزيك سرحة كمون هزبي وحسناتو استرقاقت أماي نخركب أبكم استسرت فتحن ممتع كتسعر زبلو سانيتات حليفام
ዋና ዳይሬክተር ክፍል ማህበራዊ አገልግሎት ዞባ ጋሽባርካ አቶ ገብረስላሴ ነጋሽ ድማ ኣብቲ ዞባ ዝካየድ ኣብ ከባቢያዊ ጥዕና ዘተኮረ ንጥፈታት ንምዕዋት ዝምልከተን አካላት ተዋሃሂደን ክሰርሓን ዘይቋርጽን ዘይስልክን ጎስጓሳት ብስሩዕ ክውደብን ተማሕጺኖም በብዓመቱ 14 ሕዳር እትዝከር ኣህጉራዊ መዓልቲ ሽኮር ዓይንን ሕማም ሽኮርን ብዝብል ቴማ ትማሊ 12 ሕዳር ብደረጃ ሃገር ኣብ ኣስመራ ብዝተፈላለዩ ንጥፈታት ተዘኪራ ወአደራሽ ሲኒማ ሮማ ኣብስተኻየደ መደብ ኣብ ዞባ ማእከል ዋና ዳይሬክተር ማሕበራዊ አገልግሎት አቶ ቀላአብ ተስፋ ስላሴ ኣብ ዘስምዕ መደረ ሕማም ሽኮር ሓደ ካብቶም በዳህቲ ጥዕናዊ ጸገማት ወዲ ሰብ እናኾነ ይመጽእ ስለ ዘሎ ኣፍልጦን ንቕሓትን ሕብረተሰብ ክብ ዘብል መደባት ብዝለዓለ ክድፋኣሉ ከም ዘድሊ ገሊጾም አቦምበር ሀገራዊ ማህበር ሕማም ሽኮር ኤርትራ ዶክተር ጎይቶኦም መብራህቱ በወገኑ ኤርትራ ኣብ አህጉር አፍሪካ ካፕተን መድኃኒት ሕማም ሽኮር ንዜጋታትን ብነጻ ዘቕርበ ሃገራት ምዃና ካፕተን ብኣብነት ዝጥቀሳ ከም ዝኾነት ብምሕባር ናይ ሎማ ዓመት ቴማ ሕሙማት ሽኮር ብግቡእ ከም ዘስተፍልሉ ዝግባእ ረዚን መልእኽቲ ዘመሓላልፍ ምዃኑ ኣብሪሁም ዳይሬክተር ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ማእከል ዶክተር ተስፋይ ሰሎሞን ድማ ኣብ ዘይተመሓላለፍቲ ሕማማት ዘሎ ንቕሓት ክብ ንምባል ዝካየድ ጥዕናዊ ጎስጓሳት ውፅኢቱ ኣተባባዒ ስለ ዝኾነ ብውሁድ ፃዕሪ ትካላት ጥዕናን ሕብረተሰብን ክደፍእሉ ከም ዘድሊ ሓቢሮም ወኪል ዓለማዊ ውድብ ጥዕና ኣብ ኤርትራ ዶክተር ሰመረ ገብረ ጌርጊስ በወገኑ ኤርትራ ኣብ ምክታእ ተመሓላለፍትን ዘይተመሓላለፍትን ሕማማት ብእተመዝግቦ ዘላ ዓወታት ካብተን ኣብ ቅድሚት ዝስርዓ ሃገራት ምዃና ብምሕባር ሓደገኛነት ዘይተመሓላለፍቲ ሕማማት ንምንካይ ኣብ ዝካየድ ዘሎ ፃዕሪ ዘድሊ ምትሕባርን ሓገዝን ከም ዘድሊ ኣነጺሮም እቲ ናይ ዝኽሪ መደብ ብሰልፊ ተምሃሮን ውድድር ሓፍሻዊ ፍልጠትን ዝተሰነየ ምንባሩ ወኪል ኤሪና ሓቢሮም ካብ ዞባታት አንሰባ ሰሜናዊ ቀይ ባህርን ማእከልን ብወለንተኦም ኣብ ከርከበት ዝተጣየሱ ዜጋታት ንዝተዋህቦም መሬት ሕርሻ ንምልማዕ ኣበርቲዖም ከም ሰርሑ ገሊጾም ንሳቶም ምስ ኣመሓዳሪ ዞባ አንሰባ አቶ ዓሊ ማሕሙድ ኣብ ዘካየድዎ ርክብ ህይወት ዜጋታት ንምምሕያሽ ንዝወፀ መደባት ንምዕዋትን መነባብሮኦም ንምምሕያሽን ኩሉ ዝከኣሎም ከም ዝገብሩ ሓቢሮም አቶ ዓሊ ማሕሙድ ድማ እቶም ዜጋታት ብጊዜያዊ ሕፅረታት ከይተገጥኡ ምስ ምምሕዳር ንኡስ ዞባ ከርከበትን መሓውሩን ብምውሃድ ክነጥፉ ተላብዮም ኣመሓዳር ንኡስ ዞባ ከርከበት አቶ ዓብዱልከሪም እድሪስ ብግድኡ ተጣይሶምሉ ኣብ ዘለው ቦታ ዛጊት መነባብሮኦም ብዝምልከት ዘጋጠመ ፀገም ከም ዘየለ ብምሕባር ብዛዕባ ንትግባር ዝተዳለወን ናይ መጻ መደባትን መብርሂ ሂቦም ኣብ ከርከበት ብሕርሻዊ ንጥፈታት መነባብሮኦም ክመርሑ ካብ ዞባታት አንሰባ ሰሜናዊ ቀይ ባህርን ማእከልን ዝወረዱ ዛጊት ልዕሊ 700 በፂሖም ኣለዎም ኣብ ንኡስ ዞባ ሰልዓ ፋሒሎም ክነብሩ ዝጸንሑ ነበርቲ ምምሕዳር ከባቢ ቆቆ ኣብ ከባቢ ሓውሲ ከተማ ርከብ ግፍቱ ኣብ ዝተባሃለ ቦታ ናብ ዝተሰርሐሎም ዘመናዊ ኣባይቲ ተጠርኒፎም ጥጡሕ ናብራ ክመርሑ ጀሚሮም ድሮም 152 ስድራ ቤታት ተጠቀምቲ ናይዚ ዜጋታት በቀረባ ማሕበራዊ አገልግሎታት ረኺቦምሉ ርጉእ ህይወት ንክመርሑ ዝተዋደደ ፕሮጀክት ኮይኖም ምህላዎም ወኪል ኤሪና ሓቢሮም ነቲ ፕሮጀክት ዝተኸታተለ ኢንጂነር ጅምዕ መሐመድ እድሪስ ኣብ ዝሃቦ ሓበሬታ 15 ሚልዮን ናቕፋ ወጻኢ ዝተገብረሉ ምዃኑ ጠቒሱ ጽሩይ ማይ ንክረኽቡ ጊዜያዊ መስመራት ማይ ተዋዲድሎም ከም ዘሎ ኣብ ቀረባ መጻኢ ድማ ባስካን 5 መዕደሊ ነቑጣታትን ዘጠቓልል ፕሮጀክት ክስራሓሎም ምዃኑ ኣረድዮም እተን ኣቐዲመን ማሕበራዊ አገልግሎታት ንክረኽባ 10 ኪሎ ሜትር ክጓዓዛ ዝግደዳ ዝነበራ 152 ስድራ ቤታት ኣብዚ እዋን እዚ ሳላ ዝተጠርነፋ አገልግሎታት ትምህርቲ ማይ ጥዕናን መራኸቢታትን ኣብ ቀረበአን ክረኽባ በቂዐን ከም ዘለዋ ኢንጂነር ጅምዕ ወሲኹ ገሊጾም ነበርቲ ኣብ ዝሃብዎ ርእቶ ንጥርናፎም ቀዋምነትን ርግኣትን ፈጢርሎም ከም ዘሎ ብምጥቃስ ከባቢኦም ንምግራብ ዝጀመርዎ ንጥፈታት ብዝለዓለ ከም ዘቕጽልዎ ሓቢሮም ኣመሓዳር ንኡስ ዞባ ሰልዓ አቶ ወኤላ መሐመድ ዓሊ ድማ እቶም ነበርቲ ሕርሻዊ ንጥፈታት ዘካይድሉ ዛጊት 62 ሄክታር ከም እተዓደለን ሞያዊ ስልጠናታት ይወሃብ ከም ዘሎን ኣብሪሁም ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ጽጉማት ነፍሶም ንክኽእሉን መነባብሮኦም ብዝግባእ ንክመርሑን ከምኡውን ካብ መዛንኦም ከይተርፉ ዝተፈላለዩ ንጥፈታት ዘካይድ ሓደ ካብኡ ሞያዊ ስልጠናታት እዮም ኣብ ዞባ ማእከል ንደቂ ሰውኣትን ጽጉማትን ተዋሂቡ ዘሎ ስልጠና ከዓ ኣካል ናይዚ እዩ ጋዜጠኛ ናዝሬት በይን ዘዳለወቶ ጸብጸብ ኣሎ ኣርሴማ ኣስመሮም ከተቕርቦ እያ
ጨንፈር ሚኒስትር ዕዮን ሰብአዊ ድሕነትን ዞባ ማእከል በብእዋኑ ክውድቦ ብዝፀንሐ ሙያዊ ስልጠናታት ልዕሊ 1200 ደቂ ሰዋዕትን ጽጉማት መንእሰያትን ከም ዘሰልጠነ ገሊጹ ኣብቲ ጨንፈር ኣዋሃዲ ተሃድሶ ማሕበራዊ ጸገማት ዘለዎ መንእሰያት ኣቶ መሓሪ ወልደ ኪሮስ ነሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ስልጠናታት ጽርበት ሓጺንን ዕንጨይትን ባትላሜራ ጽገና ኮምፒውተር ማእለማ ስነ ጽባቐ ጸጉር ርእስን ካልእን ከም ዘጠቓልል ሓቢሩ እዚ ስልጠና እዚ ምስ ኣብ ዞባ ማእከል ዝርከባ መንግስታን بحتويان وانت كالات ذكاء مالتي مسألة متحبار مجمريا كاب أب محرار كبابيتات بزلو ناي منش أيون سؤالنا social workers سوم يلالي وممو ناب زي ناي زوبا الصحفات متنا تم هلاليوم مالتي تم disadvantage هنا identified كوينهم ناب زموس نامو دحريو ناب ببتي زداليو عينك موياقا ናብ ተፈላለየ ትካላት ንሰዶም ማለት እዩ ስልጣናታት ጽጉማት መንእሰያት ሞያታት ቀሲሞም ማዕረ መዛኖም ህይወቶም ንኽመርሑን ብስነ ምግባር ተመንሚሎም ኣፍረይቲ ዜጋታት ንክኾኑን ደረኽተራ ከም ዘለዎ ኣቶ መሓራ ኣረድዮም ነቶም ካብ 14 ክሳብ 18 ዓመት ንዝዕድሚዮም ደቂ ሰዋዕትን ጽጉማትን ዝወሃበ ስልጠናታት ዓመታዊ ካብ 200 ክሳብ 300 ሽሕ ናቕፋ ወጻኢ ከም እተገብረሉ ብምሕባር ድማ እቲ መደብ ውጽኢቱ ኣተባባዕ ስለ ዝኾነ ክቕጽል ምዃኑ ኣነጺሩ ኣብ ሓደ መደብ ክንሕንጽጽ ከለና كاب 200 شيح سكاب 300 شيح زبصح وصايتاتي منغست زغبرنا حنف كاب 30 سكاب 50 قلعو اب سلطنا هنو تخلنا نمجا خدانو من انشورانس نጫማ نناي جوبا نناي سامنا زكونوم زخول وصايتات منغستي زشفنو حجي تي يردوني خا معرخني منغستي نعوم ننفسهم كوينوم مسدرابيتهم اموداتو خا نهاجر زكونو زيغاتات امخان عبا حلافነት ተሰሚዖም እዮም ዝሰርሑ